السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا فيكم في الحلقة الإضافية الثانية من Nostalgia Gamer Show. في الحلقة بإذن الله راح نسوي شيء مختلف. راح نلعب playthrough للعبة لنهايتها. نحن ما نلعب يعني بشكل كامل، يعني بشكل متقطع. راح نغطي إن شاء الله اللقطات المهمة منها. فويانا ضيف الشرف كالعادة سيف سويدي، وأنا معروف Nostalgic Shadow أو سالم الحسني. فخبرنا عن تجربتك على اللعبة حاليا. والله اتذكر يوم كنت ايام الاعدادية كنت العب هاللعبة، وللحين ما قيمتها. ما قيمتها؟ ما قيمتها يوم كنت صغير، لان كنت العب بروحي، يعني كنت ابغى partner، لان صدق يبغى co-op يعني. فان شاء الله هالمرة بقيمة اليوم يعني. انا على وقتها ما لعبتها، انا شفت يعني جيراني يلعبونها ويعني انبهرت منها، لكن تعرف ذيك الايام كانت ميزانية وما تعرف شو تشتري وهذا. فعموما اللعبة هذه غلافها قدامها تشوفونه، الغلاف اللعبة على الجهاز ال Sega Genesis. فراح نشوف راويكم اللعب باذن الله. توكل على الله، توكل على الله. Okay Illusion. انا بالضبط، انا player 1، انت player 1. يلا يلا يلا، ما يحتاج قصة. من اللي كتبت تلعب فيه؟ انا باخذ دونالد. انت دونالد ها؟ بس لازم تغير اتوقع من ال option. انا okay عندي. Okay انا C A A يركض عندي. Okay خلاص يلا. تحكم okay عندك؟ ايه يلا. تعورت من اولها؟ اوه انا ملخبط صعب البطوط. انا بطوط مين ال character؟ لان الطير. لا تعور ليش؟ خليني انا الجدم، خليني انا الجدم. هدي هدي. الحين team work. يلا. اخ. Okay. صح. الحين كيف تنزل الحبل؟ تم ضغط على ايه؟ على ايه؟ انت شو ال A مال تنط؟ ال A اللي يركض. اللي يركض ها؟ انت اي تعال مبدل التحكم صح؟ لا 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 نسيت يلا. انا الحين دوري انا بجرب. شو قلت لي اضغط A ها؟ Okay تعال تعال. والله تعال. بصراحة ال co-op في اللعبة هذا هني مضبطينه. لا انا ولا مرة لعبت co-op يعني، كنت forever alone. ليش؟ Forever. انا لو عرفتها على وقتها كنت بتخبل عليها. انا من العاب ديزني اللي جربتها. العاب ديزني حلوة اصلا. هو شوف العاب ديزني الصراحة اللي في ايام Sega Genesis كانت يعني العاب platform كانت ملحميه جدا يعني، كانت جدا ممتازة. انا لعبت العاب امثال علاء الدين على Sega. Sega علاء الدين كان حلو، حتى الالحان حلوة. اي لان الالحان يعني ماشي يعني محطين الحان المسلسل يعني المسلسل اقصد الفيلم ماله. بس حلو حلو كان. في العاب ديزني انا حبيتها، عندك Quackshot. Quackshot اي عرفت Quackshot البطوط انا كنت اتمناه. يلا لا لحظة بحاول بنط. دمت. ترى تتعلق في الحبل اتوقع في كل الاحوال. خذ الحلاوة، الحلاوة طاقة. يلا ready؟ يلا. دمت. نزل الحبل. الحبل okay. بتعذبنا انت من الحين. بعد ما كمان نص اللعبة. مو متعود على ال controller. Go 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 بدافع عنك. جدم. تعورت انا؟ تعورت ايه. ما انتبهت يا ريال. شوف طاقتي full يا خلينا ندش. المرحلة شوف نشوف. هالقسم المرحلة على فكرة كان موجود شو اسمه في ما موجود في ال one player mode. متعلق انا. فضيحة هذا. تعال ساعدني ساعدني اسحب. هذا كان حولنا الدونات بالذات. عورت. الله يسامحك. ترى ما في حل ثاني، شو تبغاني اسوي؟ لا لو ذبحته بعدين عندي بس مو مشكلة. شو رايك بفكره الوشاح هذا؟ الوشاح لانه هم منعده في بس تحسه فكرة غريبة يعني. غريبة هي، الوشاح يسوي كل شيء يعني. لحظة انا بصعد. اوه صح team work صح. تعال تعال فوقي. خذ بس انت ما عندك طاقة. شو يسوي هذا؟ شوف كيف يلف. ايه معصب. يا اخي خلينا نركض. تعال تعال في ورا. تعال تعال تعال. Okay. نط انت نطتك عالية. كيف نطتك عالية؟ نفس الشيء. شوف على نطتك كنت انا وين هنا؟ جي على حتى انه قطعوا ال frame بسرعة. والله واحد منه يكفي ولا؟ لا تصير. شوف عشان تبغى عشان screen نسيت؟ ولا بقول انا help help help. يلا خذ خذ. يلا. زين. ايه انت تبغي وحل لك الطاقة. طاقتين. انت Mickey Mania لعبتها صح؟ ايه لعبتها. Mickey Mania اكثر شيء اللي عيب اللاعبين ان ال inspirations حق حلقات. ايه الحلقات ايه. هذا team work تحت اضغط بس تحت. اخ المشكلة هذه ما تعرف كيف تتجنبها. ما عليه ما عليه. يلا. 1 2 1 2. いち に さん いち に さん يلا بسرعة بسرعة بسرعه. بسم الله، فيلم رعب يا ريال. اطيح بعد مشكله. اوقع. لا تدوس النص، لا تدوس النص. اللي في النص بس ها. إيه، اتذكر انا. شوي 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 شوي، فيك طير. تبع عم تطيح عم تطيح. أوب، اخ. اخ كالعادة كالعاده. يلا ما علي ما علي ما علي، بجابلك هناك. اضربه هذا. ايوه. يلا واحد من هالمسكين بروحه. تعال تعال. طاير عنك انا. إيه. boss battle boss battle. الحين هذا تصميم عنكبوت على السنجاب وي. ما ادري. oh my god شو اسوي؟ اخي ما نقدر نضربه، ما نقدر. لا اذا مرة ما تقدر. يستهبل ويانا. قاعد يحرك راسه. انتبه انتبه انتبه، اكو اكو بسرعة بسرعة. يا سلام. nice، محاولة جيدة. first round. يلا انت تسوي السحر. يلا اضغط. على كازان. okay okay، هني انت بتحكم ال carpet زين؟ okay. اذا خسرت دوري انا زين؟ بسم الله يلا. يلا نط. انا كنت صغير. هذا يرفعني بروحه. اللي هو يدز على ما اعتقد. زين انا كنت حافظ هالمرحلة خاصة، عارف وين اصير فوق تحت كيف اتفادى يعني بدون ما انضرب ولا ضربه من زمان. مشكلة التحكم هني اب ما يساعد، بروحه تجيب مزاجه. ها هي بس اتذكر يوم كنت انا يعني كنت احاول، كنت حافظ يعني. اوف اوف اوف. okay okay okay، حصلت candy. وصلنا كابتن. ها مرة يعني العبها شي ما نضرب ولا ضربه. يا تعال تبغى اساعدك؟ يلا تعال. كنت بطنشك. طنش، بنشوف كيف تقيم اللعبة. لا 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 يلا يا دوري. تفضل. بسرعة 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 قبل ما يطلع قبل ما يطلع. احسن شخصية والت ديزني من تحب انت اكثر شيء؟ انا بطوط. بطوط والله انا بحب بطوط، احب بطوط. واللي احبه بعد جوفي، جوفي عجيب. gosh ميكي right. انا يعجبني صوت ال voice actor ماله. ايه حتى في Kingdom Hearts الشخصيات اللي اختاروا انهم يرافقون سورا. ايه سورا اختاروا الشخصيات الصح. صح بموت هاي. ما بموت انا اذا تميت وايد تحت. عادي عادي، بس انا اخاف يولي تحت. هل شفت هالمشكلة؟ زين زين زين. ما ما اظن بيوصل لك. لا ما بيون عندي، ما بيون عندي بسرعة. انا احب ميكي ماوس يعني ما عندي شيء. ما ميكي ماوس oh boys. لا ميكي ماوس the main character، بس ما ادري ليش المهم معناته مو متقبلين يعني. هو شوف ميكي ماوس اذا تذكر مجلة ميكي، قريت مجلة ميكي طبعا ايام قبل. انا اكثر شيء كنت اقراه يعني، حتى يوم اقرا اول شيء ابدا بقصص بطوط. وايد fun كوميدية. المشكلة كنت ما احب اقرا، انا كنت احب اقرا قصص قصيرة ما صفحة صفحتين بس. معقولة؟ ما تقرا مجلة؟ فاتك نص عمرك صراحة. عارف بس انا ما احب اقرا. انا الناس كلهم يعرفون اني ما احب اقرا. قصص بطوط كانت كوميدية تحشيشيه تضحك. اما مالت ميكي، قصص ميكي حلوة بس تتكلم اكثر شيء عن الجرايم مش انها serious. okay يلا. okay ان شاء الله صنصير هذا راح الشكل بسرعة. يلا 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 تعال تعال فوق. ترى قلت لك التحكم في القفز مش موزون. الغيوم هني صعب، انتبه. okay okay okay، اي واحدة فيهم تختفي هذه تو. لا شكلها غريبة، شكلها غريبة اللي مو متشابهة نفسها. هاي شوف زعلانة هاي. ايه هنا. اوب يلا بنط فوق. انت سير وانا وراك. اوف اوف بسرعة بسرعة بسرعة. روح انت ما عليك، روح. يعني اذا طولت وايد ينزل. يا اخي خلينا نركب عصا صغيرة بعدين فوق. لا تتفلسف. يلا تقدر توصل. انا حسب ما تقدر توصل. يلا ها بسرعة زين، لا ننط بسرعة. يلا يلا بسم الله بسم الله. اوف يلا اغاني اغاني. ركض ركض ركض. قنابل في فخ فيها الروح. لا بس اوقف في حلاوة. اي okay يلا بسرعة بسرعة بسرعة. حلاوة راحت علينا. يلا اوف راكضين ركضتهم شاردين يا ريال. يلا يلا boss battle. انا بكون هالصوب. يلا بس ليش واقف في النص؟ ما ادري. يلا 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 3. انا برجع ورا كامل. هاي قاعد يوزع. اي وزع. ها اسهل boss لعبته. شو في one player شوي لعوز. كم اي قرش هذا؟ النمر، ها سمك النمر. اي تحذر. بس نتسبح يعني نتفادى كل شيء. ها مشكلته. في شوك، في شوك. انا اشوف الشوك هذا ما يبين. بس يبان شنو الشوك. شوف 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 combo breaker. يمين يسار يمين يسار يمين يسار يمين يسار. ها انتبه توازن، يبغى توازنها. انتبه انا اعطيك. تعال اي تعال تعال. هني لازم تيل شو اسمه المحاره؟ ايه انا تعورني. سكتت. وين؟ انا تعلقت اخي. مساعدة. خف يا دونالد، خف شوية وزنك. شو سويت؟ شو سويت؟ زين okay. الحين free. لحظة شوية. هذا فوق تتوقع power up. تحدى هذا اللي جاي. شو؟ يا تركب اركب اركب. انا بدأ تركب نجم البحر. يلا. زين full. nice. يلا okay. يلا انت الحين تقدم. كان الحين مجدبين. اوب زين خفت يا ريال. فوق لا قرمتنا. تحت. انا حسيت تمشي بعد. اوب انا كنت متوقع انها بيطلع. حركة زقرت غصب يبون يخلونا co-op. يمكن اذا لعبت بروحك. oh my God اركض. اخيها مزعجة. انت لا تدعس، امشي على راحتك. زين. شو نن نن singing rolling they hate it. اي خيفان ما تتحكم اظن بروحه. اركض اركض. اوف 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 اوف. اركض اركض. ملحق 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 ملحق. الحق ما تلحق، الحق ما تلحق، الحق ما تلحق. لا اوب اوب. انفعصنا يا ريال. لا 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 لا. اوه مرزا مرزا. اوه نط نط. هاي مرات يا تجيب لك ارتباك كذا، كل واحد ينط فوق الثاني. يا الله على ال combo. ليش ما نزل؟ يلا انت كمل كمل. اي تعبرت. طاقة ضعيفة جدا خلاص ما اقدر. okay. اوف ما طلع هذا. اذا ترى بشرد. ما ما قلنا ست ارواح. يلا مشي حالك. my God في شيء في شيء في شيء. ما ترى يعني زين بتخليني اغرق. يلا ربح. ما عليه. خلينا نزين. كيفها وين يطلع؟ احد تك تك. مزاجي هذا. اخي مزعجين هاي. لا ما يتعور. بسرعة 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 بسرعة. يلا boss. كيف boss؟ ايه القرش. تحدى القرش؟ توهقني انت بعد. اطلع. شوف بيطلع من تحتك فجأة. هي خوفني. ما يتعور؟ ما ادري كيف كان خطته، والله نسينا خطته. ما ادري. خلينا نحاول. الحين نضربه. ايه يمين نط. حرام. هو يستهبل يسوي ويرد يعني. ها شوف شوف تقدر تضربه. بس يبغى توقيت. ايه تحذر تحذر. يلا الحمد لله. مت انت بعد. ما ثلاث ارواح. كيف طلع الصوت هذا؟ اخي طلع كنا داخل الحوض طول الوقت. okay وانا اقول كيف. يلا تعال تعال. روح. لا اركب فوقي. نطرد. بسم الله. nice. اوف بعد تعورت بس يلا. يلا معي. او rush. لحظة لحظة لحظة. قلت لك. ما علي ما علي. حسيت انه trap. okay اتخذت الحين دوري انا. okay دوري. ليش معصب؟ انا هم. يلا انا بركب. انت اصعد حاول. خلينا نشوف هذه شو فيها. يلا دش جرب. انزل انزل. اقدر اعطيك حبل؟ لا لا انزل انزل. لا حاول حاول. يلا نط. بعد واقف. واقف وفرحان. هل وفرحان. هل وفرحان. انت ليش انت تريا انت تريا يلا. والله معنا عشان نشيلها. اللحن كان اللحن مال كيربي. سويت invisible. شو الفائدة اذا انت عادي؟ دوس دوس دوس. Exit. Okay، شو الفائدة؟ سكرنا الصندوق. مصطفى مصطفى مصطفى، help. حبل حبل، سرع طريقه، انا ضعت. يلا نط الحين، يلا. يلا. Okay. Okay، teleport بعد واحد ثاني، يلا تعال. نعم، في ال date، انزين. انت ورانا قدام ولا ما بيطلع شيء؟ ما يطلع. انا لعبت Mickey Mouse Castle of Illusion؟ لا. هاي بعد تعتبر من افضل العاب ال platform يعني من ميكي، حتى نزلوا جزء ثاني على ال 3DS. صدق؟ ايه ايه، مالت ال painting. هي على 3DS ولا على 3DS، مش ال Wii، 3DS. 3DS. ما كان تتحرك. Okay. تعال تعال، انت بتوهقنا تراك. امشي امشي. قلت لك بتوهقنا. اركب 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 اركب. اخ، تعورت. دافع. توني ادري ان هذه تنقص. هي عايشو يطلق عليك. جيلي. نزل تحت. تحت. Block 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 block. خلصنا؟ Boss battle. هل السحرة شكله مش يعني غريب. لا ما ادري، واحدة من الاشرار بس نسيت منه. ما ادري. تذكرني باللي في السنافر الشيء شي. ايه. شندوخه. والله easy بعد هاي، بس مو الرسام بشكل عام سهلين لحد الان ما عدا القرش. القرش مزعج كان هي. هذا محله. اليس. ملاحظ ان الاقتباسات ماخوذة من عالم اليس. ما توقعت فيه فوق، الله يسامحك. انا من كان لازم يشيلها؟ انا شوف ضغطي كيف. سام sorry. اذبحك انا. اخي انا مساعدة هذا. ساعد ساعد. ان شاء الله ان شاء الله. مشكلة اذا انت تتكلم وتلعب في نفس الوقت تضيع. فعادة تغلط. او سحر بعد مرة ثانية. فعشان كذا معظم الاوقات احاول اني اكون ساكت شوية. لا تحمى. Okay، ها مزعج ولا اسود؟ هذا هني اللي اذكر مت كم مرة انا. محمد نزل فوقك، ها هذا الكريم. خيبه صاروخي بتطير. اوف. لحظة لين الحين. روح. انت فرحان بعد. خليني بحاول اشيلها تريا. حاول. ما قدرت. يا حاول حاول. صح. ما قدرت. خلاص خليني نجرب انا. يلا. بسم الله. التحكم مش موزون. واحد شو كان هني اللغز؟ واحد ها. نحن تعال تعال. اثنيناتنا نغزر واحد؟ صح قلت لك رقم واحد احسن رقم. شو هذا؟ انت وحظك. Okay. من بيبدا؟ انت ابدا. انت اللي اخترت. صدق؟ ايه. عين ترى على ال carpet، انت سوي، انت تعال السوق. معاكم الكابتن سالم من Nostalgic Gamer يتنقل معكم الخبر الجديد. خلينا نركز. زين لا تنام طراق. اعطونا حياة اضافية. الحمد لله. خلاص هالباب زين؟ هالباب يعني اول الثالث واحد، يلا انت الحين تختار. يلا نجرب الاول. يلا فوق، اضغط فوق. او ايه ولا شيء. شو تضغط؟ لا نحن دشينا هالباب، نحن دشينا. خلينا نجرب الثاني. يلا. هو كسر؟ خلينا نركز. هذا بسرعة بنخلص ان شاء الله. يلا نشوف. هالثاني الحين انا دوري. لا ايش ضغطت انت؟ انت ما ضغطت فوق. يا كون كابتن مرة ثانية، يمكن تبي تجمع روح انت، اضغط ايه ولا شيء. شوف خلينا نكون بعيدين عن اليابان هالمرة. لا لازم ننط كل باب. خلاص انا بكون متقدم. ها؟ Okay. نحن اي باب دشينا؟ الوراء باقي بابين. سير انت؟ هذا تعال. تعال انا ويا بعض. شوف candy، لا candy candy. ايش كان مجرب البيوان كلها اخر شيء. Exit. باقينا الباب اليمين واليسار. شو رايك؟ خلاص يمين. يمين يلا يمين بسم الله. هو اظن صح. لا المنجم هذا. يا الله. قلت لك شكلنا اخرتها مجرب البيوان كلها. الحمد لله. لا ما عليه بس يلا. احنا اي باب؟ اخر الها امشي شوي شوي قدام. يلا الحين تعال. يلا. اصفر. اصفر. هو؟ هذا هو، هي شكل غريب. ايوه. okay بام. oh my God. تحذر هني، ها اطيحك بالحفره. زين. ما اظني تموت هذه. sorry بالعماله، تن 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 تن. هو سلم على عمك شفاط الصريخ. المشكلة هني السلالة هني كنا مسويه كله platform محدد، يعني ما شيء. ايه. يعني يدار انا ولا انت؟ الله يسامحك. انا. شو طاحتي؟ انت ليش ما تكلمت؟ كنت ساكت عشان اشوفك. يلا. قلت لها جد مو انا. ضحكتني. ترى انت اللي انت ضربتني. نطت فوقي. يلا اوه شواتش اوه العربانه. اي هني تحذر بعد، هني شوي لا عزه. يلا. تحذر ترى تطلع ذيك السحرة بعد. ها شفت؟ شفت ال combo؟ اركض. عورتني. روح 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 هني، تعال قدام، ليش رحت بعيد؟ اوه بروحه بروحه. يلا انتبه. اخي. اوه ما تعورت. إيه، هل اكره مكان في الدور. شوف. هني انا اتوقع ان شو اسمه؟ انتبه. ايه. okay. انتبه انتبه، نط. okay nice. على وشك. على وشك. اوه جنود. انتبه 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 انتبه، هاي فرن. sorry. خليني بعد شي creepy. مكررة يا ريال، كله نفس كل 5 ثواني. نزل راسك. طيب. سيبها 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 عشان ما تقول اني كلمة. I am VIF. يا تعال شو تسحب؟ تعال امشي عادي. ما ادري، اتوقع اني اخر شيء. ما ادري بتشوف. أيوة. oh my God. بص شو نضرب وجهها. ايه. دب دب دب. بس اضرب وجهها. زين بس ينزل هذا. ما عليك، عندنا 5 حيوات. زين لازم ما نتلاعب، يمكن يكون صعب، يمكن يكون عنده 3 stars يعني. خلاص. really؟ فزنا؟ اعتقد. الحين هذا ال final. اكيد. اضرب. او كتاب، تعال خذ الكتاب. او شو كيف ترجع يعني؟ شكلنا خلصناها. خلصناها صدق؟ صدق قيمناها. قيمناها يعني. كيف؟ okay يعني خلاص قيمناها يعني. قيم اللعبة. هذه شخصيات المعروفة. معروفة يعني. فشو تقول عن هاللعبة؟ اللعبة بشكل عام ممتازة يعني، من احلى يعني العاب ديزني. وال co-op بعد حلو كان. ميزة اللعبة اكثر شيء في ال co-op، اللعبة يعني يحتاج تعاون، يعني اكثر لعبة يحتاج co-op. في نفس الوقت اللعبة سهلة وايد. سهلة وايد، هي ال bosses. ال bosses كانوا جدا سهلين. ال final boss توقعته يعني صعب جدا. انا ال final boss كان جدا سهل. وش اسمه؟ فاتي ها؟ لكن ال boss اللي تبهدلنا شوي كان القرش. القرش بس كان شيء يرد يرد بس حلو. لا اللعبة صدق. لا اللعبة بشكل عام really enjoyed يعني اللعبة co-op، خاصة co-op. شو رايك الحين بعد ما خلصت اللعبة اخيرا؟ الحمد لله بعد هالسنين وكل شيء وهذا. الحمد لله على كل حال. الحمد لله على كل حال. هذا لعبنا حق World of Illusion ميكي ماوس and دونالد دك. نتمنى ان ال playthrough عجبكم. I hope you like it guys. Woohoo, here we go. ميكي قلد صوت شو اسمه دونالد. فخلصنا هال co-op، قولوا شنو نلعب co-op اللعبة الثانية يعني ان شاء الله. اذا في لعبه في بالكم ان شاء الله ناويين يعني شو اسمه co-op، مو solo co-op يعني في صدق co-op يعني Double Dragon. اذا في عندكم مقترحات يعني نلعبها لعبه co-op خبرونا ان شاء الله في التعليقات، نحن راح نلعبها. okay يلا كان وياكم سيفوكن وانا Nostalgic Shadow سالم الحسني معروف. سبحان الله وبحمدك، اشهد ان لا اله الا انت، استغفرك واتوب اليك، والسلام عليكم ورحمة الله وبركاته. شكرا، مع السلامة.